درود درآمد شرپندی چارو گوجدارو کا منا ایسا خامو شرندو جاگا نشتے تو اشدرا سلامت بات ہے امروز بہار بات ہے گمگڑتی مگندات ہے شرپندہ شمزانت کے ماوتی یوٹیوب چینل جتا جتا ہے سرحالا گپ جنے مردم انٹرویو کرنے ہو قصہ ہم شنے گما شیئر کرنے لاتے وادی مگند گئے کہ ماں باتلو قصہ سر ہم یہ سلسلہ دی خبر گئے مرچی منی دیما ایک انچے قصہ ہی کہ ملوٹن شگو شما شیئر بکنا کہ آگو بحتا گرانچیں کہ بنی آدم ہوتی بحتا بارتا چیز یک مردے کماش بھی کے اس نے عاجز بھی گوڑا وتی چکا سوچ دند کہ منی چک اس کا نندگو دستہ سرائر کنگا اچنبی مردمہ کے اس نے محنت کنگ لوٹی وتی کہ اس نے بہت شوازگ لوٹی کہ منی بہت کھجائیں گوڑا ہمیں مرد ہمیں گپا کے گوشت داری آسر پد بھی کہ بہت اچھی چیزیں کہ ماں یہ رندہ کپا ایک جاگی رہا ہاں منا دست کپی مانا بہتا ہوتی دستا گوں کھارا گوڑا یہ مرد روان بھی رو در کے سفرہ در کے تھے کہ موتی بہتا شواز کنا گوڑا یا ایک جاگی ایک شیری بندہ تھا ایک شیری دست دوچار کپی گوڑا شیر گوشی تو کجا رہو گا ہے گوشی مارا ہوگا ہوتی بہتے شواز گا شی تو بہتا شوازگار ہوگا ہے بلے وتی بہتا چی منی بابتا جوست بکاؤں کہ ماں ورا انگتا ماں کے جگہ ہاں لاغارا منا کس جان نبندہ منا یہ امت و آٹی نہیں کہ میں جنگلہ گروہ شکار بکنا مردوشی شر ہے گوڑا من کس نے وہ دیکھے وتی بہتا ڈک دے گوڑا ضرور یہ جوستے کرنا کہ شیر معاملہ چاہیے مردی ما روان بھی انچو جنگلہ دیکھے رائے سرا آئیے کس نے یک آپ سے دوچار کبھی آپ کے جتا حلا سے چوش گوڑا آپ ہمیں یہ جوست کہ تو کجا رہا ہوا ہے مردہ جوست کہنا آوتی بہتے آلے دن مشکل تو ہوتی بہتا دو چار کپے گوڑا منی بارہا جوست بکر کہ منی کاؤ قدیم برابر ہے چارے نیمگا سرسبزیں آبادییں اور منا کہستے ہیں وحد سرا ہوتی قدیم رسی بلے ہنگتا کہستے ہیں ماں جان نبندہ منا کہستے ہیں آٹیو زکت نہیں کہ ماں ایک کسانی کچی چیز کو بکنا یا باہری چیز کو بکنا مردوشی ٹھیک ہے ماوتی بہتا کے دوچار کپا گوڑا ماتا یہ علم یہ کھلاہان دیں دی مارو درچ کے یک نیمگی سبزی یا نیمگی اوش کے درچ کے مردوشی کے طرح چھونے گوشی من کے اس سے منی آلات ہمیشہ ماں کے اس سے آپ من شبیر سر رس گئے بلے منی تو گندگا یک نیمگی سبزی یک اوش کے بلے تو گجا رہا ہوگا گوشی من رہا ہوگا ہوتی بہت شوازہ مچا رہا ہے کہ بہت منی گوشی بہتا ہوتی بہتا چی منی بابتا جوست بکا کہ ماں پرچا شوشان گوشی شر رہے دیم طرح روت گوڑا ہے ایک جڑی کے دو چار کپی کے ایک زمین ہے یہ ڈگار ہے گوڑا یہ جوست کہ تو ہمارا تو کجا رہو گا ہے گوشی مارا ہوگا ہوتی بہتا شوازہ گوشی تی بہتا جوست بکا کہ منی ڈگار ہے منی زمین ہے تو بچار شاہ آپ تو سجے چیز رسے گا ہے بلے انگتا یہ بہت یہ ڈگار یہ زمین انگتا سبز نبی تو ہوتی بہتا جوست بکا یہ سواب چی ہے کہ من چوشا انچو مرد روان بھی گوڑا وتی بہتا ایک روچے دو چار کپی ایک جاگے یا ہو بہتا پرسید کے منی حالت چیا چوشیں بلے ایشن کے منا دیکھے لاتی کھلا ہم ہو شوتی ابری کھلا ہم بگوش گوڑا من کیسے طرح آگوشن تا یہ بات مانا ہو تو شاہ بگو وشی منا بندہ تا کسنے شیر دو چار کپتا کسنے شیرہ بلے شیرہ گوڑ سرا کیستے مات کگا شیر دو چار کپتا ہے یک اسپی دو چار کپتا ہے درچ کی وہ ایک جلک کی دو چار کپتا ہے گوشی شاید کولا ہاں بدے گوشی کے اس نے جنہیں کا بگوش کے تو سانگی بکا اور ڈگار سرا کیستے اوکا تو کار کت لکنے تو تاکہ طرح لوگ واضح بھی گوڑ تو کیستے پھر ڈگارا کیستے شرمی وریا آباد کت کرے دیم طرح کیستے ہیں رو درچ کے باوتا گوشی گوشی درچ کی بندیستا گوڑا درچ کا جیب گوشا گوشی درچ کا بوش کہتے چیرا کہ اس نے افت بادشاہ خزانہ کر لے انچی مردمی کیا بود ناکیں و لائکیں مردمی بھی آگئے تو شب دکلوڑی تو تی خزانہ بکشی تو کس نے شر ہوئی اپسا گوشی گوڑا اپس گوشی کے تو تی واسطہ شر واہن دے اپسا بگوش بدار تو کس نے شر ہوئی شیر ہے گوشی شیر ہے گوڑا مان کے اس ہمیں بگوش کے تو یہ کچھ نابودی مردوں میں بوار کیا آئی ہے چھے مت نہ کہاں یا عقل کار نہ کہاں یا دماغ کار نہ کہاں تو کیسے شر ہوئے یہ مردواتر بھی کہتے جنک کے کہہ رہا جنکا گوشی کے موتی بات ڈیک دا تا بہتا گوشتا کہ تو سانگی بکن تو شر ہوئے گوشی گوڑ تراچی و شرطر مردم نہیں گوڑا تو گوما سانگ بکن تو کیستے یہ دبگا آری زمین آنی درستانی منو واؤند بے
उशी ना मना गो ते ज़मीन निशा कार नहीं बात मनी वास्ता के मनी वास्ता चीज़ें खा मनी बात के कहते मन अर्ची मनी बात का के द्रच का कह रहा द्रच गुशी आची गुश्ता तई के इसने बहता गुशी को बना गुश्ता की के तई जहला और डाला ने जहला एक अजाना की कल ले तो ने अजाना का यक्की भी परमा के या दरबे कन तो आबाद बेशर्बे शू तरह शर्तरे मर्दों ने तो अजाना का बुजुर्ग कल लेना बेकश तो शेर बे तो आबाद बे तो के उसने एक शर्रे जिंदगी वहाँ बे गुशी ना मना शादी ची आ जाते मनी के वादे होती बात कहते मांगुड़ा वहाँ बहता होती का ज़ूरा नो दे मारा हुआ होती शर्रे जिंदगी वहाँ हाँ ठीक है शर्रे देम तरह कहते हैं गुड़ा अस्पा में कुलाहादा के तो शर्रे वाहन दे बेदार बहता गुश्ता खुशी बस ज़बरदस्त तो के मनी दस्ता कब तक तो मना बुजुर्ग मना के उसने बेसाच मना के उसने खार बंद मनी तो वाजा तो है दगेरे वाला ज़रूरत नहीं खुशी ना बाबा माँ के उसने मनी बहता गुश्ता के मंत्रा वता आबाद का ना माँ इंतज़ार मनी बात कहते मैं वता आबाद माँ तराची का ना मल्लान मर्द के उसने आया नहीं होती बीतेगा के तो सारी गो शेरा डिकदा शेर द्रच के बोना वक्ता इच्छी नहीं दुशी हाँ ब्या बारे तो होती बात दी बहता मनी खोला दाता बहता छे गोश्त मनी का गुशी बहता माँ खोला दाता बहता गोश्त के तो शेर या अच्छे नाबूदे मर्दों में बर के आइया के इसने ये हकल कार न का ऊशी मारने इस तबे ऊशी मर्दों में हो आइए बर तो शर बे उसी हाओ अंशी गोश्ता पक्का उसी हाओ उसी तरह से वो नाबूद लागर तेरे मर्दों गुड़ा वन्नी ना बस तो मरी दपा रहे ब्या गिप तो मर्द के इसने वार तो देर को तो तल को इसी मतलब इशन के मर्दों में बाजरंदा के इसने बहुत रसीत भले हा जूर के नजात बहुत जिता रंगा वड़ा के इसने इंसाने बनियाद में दीमा कपी भले मर्दों अमायत के बहता बेजात कस्तर सा खामोशा मुकल भी दिए ताओ के मराविशा वश सलामत बात है।